وقت دے گزردیاں دا پتہ نہیں لڳدا تے اساں وی کہیں زمانے چ ایویں نکڑے نکڑے ٻال ہاسے تے اتھاں آ کے جیڑھا ہے نا کرکٹ میچ کھیݙدے۔ ہر گناہ انسان کولوں شیطان نہیں کرویندا، بلکہ کجھ گناہ انسان عادتاً فطرتاً کریندے تے کجھ ایہا چیز ݙساوݨ کیتے ماہ رمضان آندے تے او شيل هذه. ودها. لا. ماہ رمضان جیڑھا ہے اپݨی سوہݨی رونقاں لا کے آندے تے کافی سارے لوگ ول وی روزہ نہیں رکھدے، او صرف ایہو آہدن کہ اساں جیڑھا ہے نا برداشت نہیں کر سڳدے۔ ایں ڳالھ دا میکوں سمجھ نہیں آندی کہ او کیوں نہیں برداشت کر سڳدے۔ انہیں وچ شیطان وی نہیں ہوندا، لیکن انہاں دا شیطانی دماغ انہیں وچ ابھی وی زندہ ہوندے۔ میں جناب سویر سویر نال اٹھیا، میں کہ ماہ رمضان آ ڳئے تے ایکوں اساں اچھی طرح تے جیڑھا ہے نا رخصت کروں تاکہ خوش تھی کے ونڄے، ہو سڳدے کہ اڳلے سال اساں ملوں یا نہ ملوں۔ سویر نال اٹھی کے جناب سحری کیتی سے، اوندے بعد سم ڳئے ہاسے تے ولا جیڑھا 1 وڄے اٹھیا سے تے اوندے بعد جیڑھا نا جمعے the time تھیندا پئے، جلدی تے نہا دھو کے راشد بھائی تے میں تے آصف بھائی میں کہ ریڈی تھی کے جلدی تے ڄلو جمعہ نماز پڑھدے ہیں۔ اتھاں جیلے پہنچے ہیں تے مولوی صاحب جیڑھا ہے نا اپݨی تقریر وغیرہ وی شروع کیتی کھڑا ہا۔ اتھاں ونڄ کے بڑا اچھا لڳے۔ اڄ جیڑھا ہے نا مجمع ݙیکھݨ کوں ملیا، اڳے کولوں ہزار گنا بہتر ہے۔ تے بعد وچ لالا تھوڑا سدھا اپݨے گھر لڳا۔ اتھاں جیڑھا ہے نا موسم وی آئی پی بݨیا کھڑا ہے تے ٻیریں وی اڄ لشکارے مریندیاں کھڑیاں تے دل تھیندا پیا ہے تے کوئی وی آئی پی ٻیر پٹ سٹوں جیڑھا ہے نا رات کوں اساں کھا گھنسوں افطاری توں بعد۔ لالا تہاݙا ولا اڄ ٻیٹھا ہے تے امی آکھیا جلدی کر، اڄ جیڑھا ہے نا میکوں اپݨی امی دے گھر گھن ڄل۔ میں کہ توں میݙی امی ہے، میں تے کیوں نہ ڳالھ مناں۔ میں جلدی تے موٹر سائیکل کوں چاتے تے او لیٹݨ پئے ڳئے کہ میݙی ڄل پہلے افطاری کرا۔ موٹر سائیکل دی افطاری کرائی میں، اوندے بعد سدھا جیڑھا ہے نا لڳے ڳئے ہیں اساں جیڑھا ہے نا نہر دے تل اچ، اتھاں جیڑھا ہے نا کھیݙدے پئے ہن، ونڄ کے کوئی کرکٹ میچ کھیݙیا، میچ کھیݙݨ توں بعد جناب افطاری کر کے سدھا گھر آ ڳئے۔ تے چلو یار ملدے ہیں نیکسٹ ویڈیو نال۔